مئے، منی کماش، منی رہبر عبدالغنی صاحبہ کہ بیتیں اسٹیج سرا۔ واجہ عبدالغنی صاحب۔ وش اتاں عہدی دور بلوچانی، وش اتاں عہدی دور بلوچانی، سبز اتاں تل و سنج اتاں تازی، وش اتاں مولائی دپے شہجو، چاکر تی ہاریں گورما چرپ۔ پلیں دیوان، مرچی ما اے دیوان ءِ برجم دارگ ءَ ہما نوجوانانی، ہما مئے چکانی کہ کردے بیتا، آہانی صد لاکھ توسیپ و ستا کرزی کہ آہاں اے وقت و اے حالات ءِ لاپا کہ نفسا نفسی، ترس، بیم، اطراف، مئے ہر نیمگا مارا گندگا کہ تو لاکھ ستا کرزاں ہما نوجوان کہ مرچی چار بلوچ ما یک جاگہ نشتگیں و وتی اظہار ءَ کنیں۔ دراصل لبزانک ءِ مرچی یہ موضوع لبزانک ءِ نسبت ءَ ایں، تو لبزانک ما گوشیں انسانی زند ءِ آدینک ایں۔ آ آدینک تئی معاشرہ ءِ توکا، تئی چاگرد ءَ، تئی سوسائٹی ءَ چی بیئگا ایں، کجا ردی بیئگا ایں، ہما ردی ءِ اظہار ءَ ما چہ قدیم ءَ بچاریں۔ اگاں میسوپوٹیمیا بہ بی، میسوپوٹیمیا ءِ تہذیب بہ بی کہ مرچی 7000 سال پیسریگیں بہ بی، یا ایشی ءَ چہ ساری ہما انسان ءَ کہ گار ءِ توکا چم پچ کتگ، ہمودا ترا ہمے آرٹ گندگا کہ، ہمودا ہما ظلم ءِ نشانی کہ وقت ءَ بیتا، آ ترا ہمودا گندگا کیت۔ بلے مرچی اے وڑیں پروگرامے کہ برجم دارگا بی، سنگتی گپا کناں، تو مئے نیک راہی ءِ ہما ادارہ کہ محمد صلی اللہ علیہ وسلم کہ مئے درستانی آئیڈیل ایں، یک مسلمانی ءِ مثالی شخصیت محمد صلی اللہ علیہ وسلم ءِ شخصیت ءَ گوشیں، ہمائی ءِ ادارہ ءَ مسیت ءِ توکا آئی ءِ تباہی ءِ گوں بربادی ءِ دوا لوٹگ بی کہ تو ازم ءِ بارہ ءَ پرچا گپ جنے، تو لبزانک ءِ بارہ ءَ پرچا گپ جنے۔ اے لبزانک چہ مذہب ءَ چہ آ شاعری ءَ برے کل کنے کہ جنین ءِ ہما سہر در والیگا کہ گوش چڑیتگ، نی بس آئی ءَ۔ تو ہمے مطلب حقیقت ءَ پرچا اظہار نہ کنے، بیان نہ کنے کہ منی کہ تئی گوما، منی تئی بلوچ براتا ہمے تپنگ بڈا کتا، چتو مئی بوتا، مرتا، بزگ کتا۔ مرچی سرکار ءِ ہما واجہی کہ بڈا ءَ ہم مردم چچو تکلیف پریشان کتا۔ ما گوشیں واجہ، ما اے ریاست ءِ توکا، اے ملک ءِ توکا کہ تو نندے، بنکی حق ہر جاگہ ترا ہستاں، فنڈامنٹل رائٹس ءَ کٹ دنیا ءِ توکا چیلنج نہ کن۔